كاين ملالا الرئيس السابق لملالي كاين السمانه عدال الناس غديت الوثائق l'association باش نكمل الخدمة. إلا يون كان كاين داسني إلا يون ثاني قلت نور الدين بروش إفكا سيدي نور الدين بروش إفكا ياخذ صباح إفكا كان يفكا C'est le reçu, la quittance des primes déposée le renouvellement de la société. وذي سنو وذي زرب لي في هذا القانون في 2012 القانون الجمعيات ذا جديد باش كني الجمعيات التقديمين doivent se mettre en conformité. إلى قد فرضت القانون الجديد. المكتب عداد يخدم على ال dossier l'association تبغى conforme ولا القانون الجديد. دا شو كان الكار دي ديفكا ماشي الكار original. C'est une photocopie دي ديفكا. لا سداعي في l'original. إلا والله مازال عندي فرق. معليش نكون نسد l'administration، نروح l'administration سواقي نطلب سواقي اسمي l'original يروحها اخد فكن un duplicata c'est cachet ذا جديد. ولي اين يعلنوا في l'administration كيغوري بين سهلين باش يدير يعرف. إيوا يتفادي صارت كتا الجواب. لكن تنقد تمجواروت لا عند الكوا هذيك خصوصا هذه قلت تصلح بين نور الدين البروش خصوصا تاع ثلاث الحوايج كنت دير في كيوارا وغادي في كيوارا ال cachet l'association مازال ونعدي لها l'inventaire ال matériel يسعى l'association هاد l'association هاك الزراعة تسعة ال matériel فرشت اللي جاي البسيط انا لا موتور انا الحوايج ديال القران ال mobilier les mobiliers نكني ونبغي ورا الساقي نروح كان ولا دير نبغى مراد ياس داعي انا اظهر وين لا ليلس نخدم l'inventaire وين.